مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين والفاتح لما. السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ مرچی اریبہ وتی پکوڑایانی تیاری ءَ کنگیں، دبو جو استا۔ بلے مشین نے گونڈی من جستانی تو مشین گوما چی اڈ کنگے؟ ہاں، تو مشین گوما چی اڈ کنگے؟ پودنا، پالک، دانا، پیماز۔ اے سجی نا مشین نہ کنے دروشے؟ ہاں۔ دست سرا نہ برے چیا؟ دست سرا ایرت نہ با۔ اشی گوما زیادہ ایرت با؟ ہاں۔ بنائینے چارانی چون تو بنائینے۔ ہاں۔ شمارا درستاں رمضان مبارک۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، اللہ شمے روچگاں، نمازاں قبول بکاں۔ مارا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ اے مشین کجا چے لوٹائینتا؟ ایران چے۔ ایران، اے بلے ہمدا بھی ملا۔ اے مشین ہمدا بھی استے، ہو۔ صحیح سرا دپا بند کنے۔ پیماز اشی توکا نہ کنے؟ پیماز ساری درشتگا۔ من ادا نہ بیتگا، من نوکی اتکگا اریبہ ءِ چارگا۔ اریبہ چو مریم جنکیں ورگ بنائینگا بلدیں۔ تو مشین چکرگا نہیں تو باز مان کتا۔ داری مور داری۔ مور داشتا۔ پیماز پہلا الگ مان کتگا۔ ہاں۔ مسالہ نوکی مان کتگا۔ مسالہ چے چے مان کنے تو پکوڑا ہیں؟ پیماز، دانا، پالک، مرچ، مسالہ، پکوڑا ہے، دیگہ پکوڑا یار۔ پودنا مان نہ کنے؟ پودنا بھی مان کتگا۔ چارنے ایرتا۔ کشے اد کنے چارنے۔ ہمشی سمبر تی دستا بری۔ شی آمڑی کجا چے آرتا؟ ہاں، دا باغ ہے آمڑی۔ درچکے آمڑی باغ نہیں، باغ ہمایا کہ باز با۔ اے یک درچکے شیشن درچک۔ باغ نہ گشنتی۔ باغ باز با، ہمایا گشن باغ با، ادا آمڑی درچکے آ۔ مسالہ تیار کتانتی، نی آرتا پکوڑے ہما کنگ نی۔ مسالہ چکا مان کنی؟ سئے چمچی۔ اریبہ ماشاءاللہ فیملی مزنی، پکوڑا باز انتی۔ سوچاک ما بنگ۔ سوچاک نہ، سورتام با۔ واد مان کنی، واد تو مان نہ کتگا، مسالہ و سورتام نہ کنتے، واد سورتام کنتے۔ واد نوکی مان کنی آخری بڑا لیچن بڑا۔ واد رند دیرا مان کنی۔ ہاں۔ اریبہ تو یکشا گانا جنے تو لیلو جنگے تی ماشاءاللہ گٹ چو وشی مرچی ناتے وان رمضان ماہیں ترا ثواب بھی رسی تی پکوڑا بھی برکت کئے۔ ناتے وان۔ سحر کا وقت تھا، معصوم گلیاں مسکراتی تھی، ہمائیں خیر مقدم کی ترانے گنگناتی تھی۔ ابھی جبریل بھی اترے نہ تھے کعبے کی منبر سے، کہ اتنے میں صدا آئی کہ عبداللہ کے گھر سے، مبارک ہو شہِ اردوس ذرا تشریف لے آئیں، مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئیں۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ سبحان اللہ، ماشاءاللہ، تی آواز ماشاءاللہ چو وشی۔ اللہ ترا وقت نصیب بدیا۔ پکوڑا انی یار تڈ کتا اریبہ ءَ، پچگنی ملائکہ اریبہ شی پر کجائی میتگے رلگا شتا۔ گروتی ہمسایگانی لوگا دیوان کاں کئے اریبہ ءَ بغیر دیوان نبی۔ ملائکہ من دل تو سوچگے۔ سوچگا؟ چارانی نزدیک بیارے۔ نہ، نہ، ستکگ نہ، شر۔ شر۔ مرچی ما شمارا وتی دبوجا پیش داریں۔ چے وڑا ما دبوجاں اڈ کنیں، چے وڑا ما نندیں دبوج کنیں۔ کش بس نے۔ گل بی بی زرین مئے گوما چلا بھی گتاں۔ زرین، زرین۔ گل بی بی۔ زرین۔ اے دوئیں واتر نہ لیب آیا۔ زرین انگو چار۔ مریم باجی تی شربت اڈ کنگے۔ دبو جی ٹیم نزدیک نے، شربتاں پہلا شکراں آپ کن، گڑا رندا روزیں مان کنتے۔ نی ما پکوڑا اڈ بیگا۔ مریم کدی یک جگہ بنائینے۔ ہاں، مریم، مریم بگد روچگا گتا کر دے۔ کدی یک جگہ بنائینے۔ نی گرم نکن، اے۔ گل بی بی۔ گل بی بی۔ شاویز۔ شاویز۔ شاویز، شاویز، دیکھو کشی نا ویڈیو کا پتہ ویڈیو ٹائم چاری نا۔ واہ واہ۔ اے دا فروٹاں برگی چٹگے، چٹگے رنگ بھی وش نہیں۔ گیش کپتن۔ مرتو والے، بلے چونی کٹگا ہمیشانی کلو ہے چچکیں۔ 100 نی کلو ہے۔ ابے۔ کلر نیست نی ورگا، ذائقہ برے چون بیتی۔ او، وہ پجا کار، پجا بیار چنگی بزگا۔ باز شر۔ اے تیجگی۔ تیجگ رنگ وشیں دے، ودائے کار چونو۔ تیجگ رنگ وشیں دے، شوقی کٹگ رنگ، کٹگ رنگ مچار۔ کٹگ رنگ مچار، کٹگ ذائقہ والا۔ اے نہ ذائقہ والا جی، نہیں۔ ذائقہ والا ہی تو ہمیں کٹگ بیتا بیتا۔ بلو مرتو والے بے آپی۔ رنگ رنگ وہ زور پاسی نہیں بنتے۔ ہاں، وہ علی فروٹ آسمانا برتگ، بلے ہمیں JDC والا یعنی یا چیک تا، بائیکاٹ کتگ فروٹ ورگا چے۔ یہ شارا فروٹ بائیکاٹ ہے۔ ریٹ دور دے گوست۔ کاٹو رو فروٹ ریٹ نہ کپی، میں لوٹائے نہ گروٹی ہمدا۔ افطاری فروٹاں، ما فروٹ اڈ کتا، پکوڑا اڈ کتا، شربت اڈ کتا، ما نشتگیں افطاری انتظارا۔ اے دپ چنگاں کا انہیں نشتا ورگی، اے دعا لوٹی ہوتی منا۔ پہلا بلے ورگی۔ اے لون دعا نبی، انسانی طریقہ ور، بدتمیز۔